بلوچی بتل، غلام رسول کلمتی۔ چہ ہما ماہ ءَ کہ ماہتاک بلوچی لبزانک ءَ بتلانی خاصیں تاکے ءِ جار پرینتگ ات، من ہم ارادہ کتگ ات کہ گونڈیں نبشتانکے بنویساں، بلے بازیں دزگٹیانی سوب ءَ من نبشتانک نبشتہ کت نہ کت۔ البت گوں نتابیں پینوکاں نام وتی نامینت، بلک ءَ یوسف ءِ خریداراں۔ بزاں مصر ءِ بازار ءَ وہدے حضرت یوسف پہ بہا آرگ بوت، گڑا زردار و مالدار، گزیر، امیر و وزیر گوں وتی مال و ملکتاں حضرت یوسف ءِ زیرگ ءَ ماں مصر ءِ بازار ءَ اتکگ اتنت، بلے کس آئی ءِ نیاد ءَ دات کنگ ءَ نہ ات۔ ہمے سوداگرانی سرپ ءَ یک پیرزالے اوشتاتگ ات، آئی ءَ چیزے نتابیں پینوک گون ات۔ نتابیں پینوک بزاں ہما پینوک بزاں پکی، پمبا، پمگ کہ پہ بندیک ءِ اڈ کنگ ءَ چو ساد ءِ دروشم ءَ گیشینگ بنت۔ پدا ہمے پینوکاں گوں جلک یا دگہ چیزے ءَ تاب دینت و بندیک جوڑ کننت۔ نوں ہمے سوداگرانی سرپ ءَ یک پیرزالے اوشتاتگ ات، آئی ءَ ہمے نتابیں پینوک گون اتنت۔ ہمیشانی عوض ءَ ہما پیرزال حضرت یوسف ءِ زیرگ ءَ اتکگ ات۔ یک دپ نوشتے ءَ گوں بلک ءَ گوشت کہ بلک، امیر و وزیر کہ مال و ملکتانی ہدابند انت، ایشی ءَ زرت نہ کنگ ءَ انت، تو گوں اے نتابیں پینوکاں وتا پرچا دلسیاہ کتگ؟ پیرزال ءَ درائینت، من زاناں کہ من گوں پینوکاں حضرت یوسف ءَ زرت نہ کناں، بلے من وتی نام ءَ یوسف ءِ خریدارانی تہا نامینگ لوٹاں۔ ہمے پیما من اگاں نبشتانک نبشتہ کت نہ کت، بلے چیزے بتل روان دات و بتل تاکاں وتی نام نامینت۔ بلے نبشتانک نویسگ ءِ ارمان منی دل ءَ ہست ات۔ گوشنت کہ ہر مرادے کہ بندہ ای لوٹیت، شاہ و سلطانیں قادری بکشیت۔ من ہم دنیا ءِ گردشاں ترینت و بتلانی سرا کار کنگ ءِ موہ دات۔ شاہین آسمان ءِ برزیاں بال کنت و مرگ ءِ بال تاں جنتر ءِ دونا انت۔ بزاں ہمک مرگ بال ءِ وت۔ مزنیں نویسکاراں مزنیں نبشتانک نویستگ۔ من وتی جوازت ءِ پدا یک گونڈیں نبشتانکے شمئے دیما آرگ لوٹاں۔ بتل چیا گوشنت و چون جوڑ بیتگ انت؟ اے سرحال ءَ بازیں نبشتانک کواس و زانتکاراں نویستگ۔ من اے ردا ہمینچو گوشاں کہ بتل بازیں تجربہانی شیرگ انت۔ بتل ہما انت کہ مانادار بہ بیت و چہ جاہ، وہد و زمانگ ءِ قید و بنداں آجو بہ بیت۔ زمانگ بدل بہ بنت، بلے بتل مان انت۔ البت آئی ءِ مانا گوں وہد ءِ تبا بدل بوت کن انت۔ پہ درور شاہو ءِ بگ ءِ بتل و آئی ءِ پژدرا بچارت۔ کٹ کتا جوپاگا گوں شاہو ءِ بگا، علتے شلواری وتی رکے۔ شاہو نامیں مردے است ات کہ مزنیں بگدارے ات۔ آئی ءِ بگ ءِ ساربان ءِ نام جوپاگ ات۔ جوپاگ ءَ نہ الکاپیں گدے گورا ات و نہ آئی ءَ دلکش ءَ نان و ورگ رستگ ات۔ البت شاہو ءَ مدام جوپاگ دلبڈی داتگ ات و گوشتگ ات، جوپاگ، اے بگ تئیگ انت۔ اگاں شاہو ءَ اشترے بہا کنگی بہ بیتیں، گڑا چہ جوپاگ ءَ جستی کتگ ات کہ جوپاگ، منا چہ تئی بگ ءَ اشترے بہا کنگی انت، اگاں تو اجازت دئے۔ ہمے پیما جوپاگ شاہو ءِ بگ ءِ نام ءِ واہند ات۔ دگہ جوپاگ ءَ ہچ نیست ات۔ جوپاگ چہ بازیں بزگی ءَ شزار ات۔ آئی ءَ کراچی ءَ روگ ءِ شور جت۔ شاہو سہی بوت کہ جوپاگ کراچی ءَ روگ ءَ سر گپتگ۔ شاہو ءَ جوپاگ لوٹائینت۔ جوپاگ ءَ ہم منت کہ ہو، آ پہ کراچی ءَ روگ ءَ چن و لانچ کنگ ءَ انت۔ گڑا شاہو ءَ گوشت کہ جوپاگ، اے بگ تئیگ انت، وہدے تو کراچی ءَ روئے گڑا ایشی ءَ بر گوں۔ بزگیں جوپاگ ناعلاج بیت، آئی ءَ شاہو جواب دات نہ کت۔ جوپاگ یک رندے پدا بگ ءِ ہدابند جوڑ بوت و آئی ءَ کراچی ءَ روگ ءِ ارادہ کوتاہ کت و پدا بگ ءِ ساربانی ءَ شت۔ پدا ہما جوپاگ، ہما گژن و واری، ہما شاہو ءِ چمداری۔ چندے ماہ گوست کہ جوپاگ ءَ پدا ارادہ کت کہ کراچی ءَ رواں، بلے بے تواری ءَ کس سہی مہ بیت۔ جوپاگ ءَ گوں ہمے ارادہ ءَ وتارا داں گوادر ءَ سر کت۔ آ زمانگاں پہ کراچی ءِ آہگ ءَ موٹر ءُ گاڑی نیست ات۔ مہلوک ءَ اشتر یا اسپ یا بوجیگانی وسیلہ رو ءَ کتگ ات۔ بوجیگ پہ کراچی ءِ درآہگ ءَ ساڑی ات کہ شاہو ءَ وت ءَ رسینت ءُ جوپاگی در گپت۔ جوپاگ دگہ مساپرانی پجی ءَ نشتگ ات کہ شاہو ءَ توار جت ءُ جست کت، جوپاگ، تو بگ یلہ داتگ ءُ کراچی ءَ روگ ءَ ئے، گڑا تئی بگ ءَ کئے ساٹیت؟ بے وسیں جوپاگ ءَ درائینت، واجہ، بگ تئی بیتگ ءُ دنیگہ تئی انت۔ من ساربانے بیتگاں۔ منی مال ءُ مڈی جان ءِ جر انت کہ منا گورا انت۔ من کراچی ءَ مزوری کناں، نی گوں من ساربانی نہ بیت۔ شاہو ءَ جواب گردینت کہ اگاں بگ تئی نہ بیتگ ءُ تئی نہ انت، اے جان ءِ جر ہم من ترا داتگاں، تئی نہ انت۔ منی بگ کہ تو یلہ کتگ، منی جر ہم منا بدے۔ دگہ مردماں شاہو منت کت، بازیں منت ءُ پریاتاں شاہو ءَ جوپاگ ءِ شلوار وا نہ کشت، بلے جوپاگ ءِ بڈ ءِ لانکیگی زرت ءُ شت۔ اے بتل اگاں چہ کوہنیں ءُ ایشی ءِ اصلیں کردار مروچی دنیا ءَ نہ انت، بلے مرچی ہم شاہو کمپنی ءِ سروک، ادارہ ءِ مستر، ڈگار ءِ واہند ءُ کارخانہ ءِ مالک ءِ صورت ءَ موجود انت۔ اے شاہوانی کرا بازیں جوپاگ امیت ءُ دلمانگی ءِ روچاں گوازینگ ءَ انت۔ بزاں مروچی ہم شاہو کمپنی ءِ سروک، ادارہ ءِ مستر انت۔ آئی ءِ بگ کمپنی، ادارہ یا کارخانہ ءِ صورت ءَ موجود انت ءُ ہمے پیما جوپاگ، مزور، کاردار یا دگہ شکلے است انت۔ بتل بہ کوہن نہ بیت۔ آئی ءِ مانا گوں وہد ءِ تب ءَ بدل بیت۔ مروچی ٹیکنالوجی ءَ زند ءِ بازیں رہبند ءُ رہدار بدل کتگ انت، بلے انسان ءِ گوں یک دگری ءَ تعلقداری ءُ سیادی برجاہ انت۔ داں ہما روچ ءَ کہ مردمانی گوں مردماں تعلقداری برجاہ بیت، بتل ہم مان انت۔ گڑا اے ہبر ءِ توکا ہچ شک نیست کہ مرچی ہم بتلانی اہمیت ہما پیم انت کہ چہ ٹیکنالوجی ءِ زمانگ ءَ پیسر بیتگ۔ اے بتل وت اے گپ ءِ زندگیں درور انت کہ سال گوزنت، گال مان انت۔ چیزکے بتل کہ منا یات انت، آیاں شمئے دیما آرگ لوٹ انت کہ گوں مئے چاگرد ءَ ہما پیما ہمگرنچ انت کہ سالانی سال پیسرا بیتگ انت۔ بیا ات کہ ہمے بتلانی سرا گونڈیں چمشانکے دئیں۔ چو نہ انت کہ ایوکا گوستگیں دوراں ہمراہ یا شریدار ءَ نیم راہ ءَ دروہگ یا دھوکہ دئیگ جرم ءُ عیبے زانگ بوتگ، بلکیں مروچی ہم ہمراہ یا شریدار ءَ نیم راہ ءَ دروہگ عیب ءُ گناہے زانگ بیت۔ دیما آیوکیں بتل مروچی ہم ہمراہ ءَ دروہوک ءُ دھوکہ دیوک ءِ واستا ہما وڑا کارمرز بیت کہ سالانی سال پیسر بوتگ۔ بے وفا کوہ ءِ سورگیں پیش انت، مردم ءَ نیم راہ ءَ مدام دروہیت۔ مروچی ہم انچیں مردم دنیا ءَ باز انت کہ کسے ءِ کار ءَ اگاں شر نہ کننت، بلے پہ کس ءَ بدی ہم نہ کننت۔ پہ انچیں مردمانی یا انچیں جاورانی واستا گوشنت، اگاں داد نہ داتگ راہگوزی مرداں، بلے من شنز نہ کشتگ ماں مادنیں راہاں۔ اگاں داد نہ داتگ راہگوزی مرداں، بلے من شنز نہ کشتگ ماں مادنیں راہاں۔ یک مردمے پہ وت یک چیزے شرتر کنت ءُ گچین کنت، بلے رندا ماریت کہ من گچین کنگ ءَ رد کپتگاں۔ اے بابت ءَ یک کسہ یے چش انت کہ یک مردمے ءَ پہ وت زاماتے دوست کت ءُ وتی جنک گوں آئی ءَ نکاح دات۔ جنین ءَ مرد دوست نہ بیتگ ات۔ لوگ واجہ ہم زانتگ ات کہ من جنین ءِ تب ءَ نیاں۔ یک روچے یک ماہیگیے ماہیگ بہا کنگ ءَ ات۔ آئی ءَ زر ءِ مزنیں ماہیگ چو کہ ہور، گور ءُ دگہ گون ات، بلے گوں ہمے ماہیگاں آئی ءَ تنکاپ، ہور بزاں خور، کریک ءِ ماہیگ ہم گون ات کہ اشاں ہوری ماہیگ گوشنت کہ چہ زر ءِ ماہیگاں جون ءَ کستر انت ءُ تام ءُ لذت ءَ ہم کمتر انت۔ جنک ماہیگ والا ءِ کرا اوشتوک ات، مرد ہم ہمدا نزیک ءَ اوشتاتگ ات۔ جنک ءَ ماہیگانی نیمگ ءَ چارت ءُ گوشت، اکا ہور ءُ گوریں ماہیگ ءَ سر منی ہوری پٹنے کپتگ۔ بزاں جنین ءَ بتل ءِ صورت ءَ گوں وتی مرد ءَ گوشت کہ تو منا دوست نہ بئے، بلے من مجبوری ءَ تئی گورا نشتگاں۔ مرد ءَ کہ اے گپ اشکت، ہما دمان ءَ جنین ءِ سہنی دات انت۔ کنجوسیں مردم دنیا ءَ باز انت۔ لہتے کنجوس انچین انت کہ آہانی باروا گوشنت کہ اور خدا گوارینیت، بلے اے دستاں چیر دینت کہ اور ہم دگرانی واسطہ مگواریت۔ و لہتیں انچیں انت کہ برتگیں دست ءَ واد نہ کننت۔ اگاں یکے ءِ سر انچیں مردمے ءِ لوگ ءَ بکپیت، گڑا آئی ءِ حال چو بنگو ءِ حال ءَ بیت۔ گوشنت کہ بنگو پہ سودا ءَ شارستگ ءَ شت و یک مردمے ءِ مہمان بیت و پہ شام ءِ ودار ءَ نشت، داں بام ءِ استار ءَ ٹک دات، بلے بنگو ءِ شام نیات۔ دلمانگی ءَ بنگو نہ کشت، بلے کج انت۔ من نزاناں کہ بنگو ءَ وت گوشتگ یا دگہ یکے ءَ پہ بنگو ءَ گوشتگ کہ استار درتکگ ہاہری، شام ءَ نداتگ ظاہری، بنگو دل یکیم نہ بیت۔ یک مولدے ءَ وتی بانک دلسیاہ کتگ ات۔ یک روچے بانک ءِ اوپار ءِ کد ءَ سر اتک۔ بانک ءَ چیزے زرت و مولد ءَ جت انت۔ مولد ءِ سر پرشت۔ مولد ءَ پریات کت۔ مردم مچ بیت انت۔ مردماں کہ وہدے مولد ءِ پرشتگیں سر دیت، مردمانی ہمدردی مولد ءِ نیمگ ءَ تر ات انت۔ ہر یکے بانک ءَ میاریگ کنگ ءَ ات۔ ہمے مردماں یکے ءَ کہ چہ مولد ءِ نادلسریاں سہی ات، مردمانی نیمگ ءَ دیم کت و گوشت، شمئے میار نہ انت، پرچا کہ مولد ءِ پرشتگیں سر ءَ ہر کس گندیت، بلے بانک ءِ ستکگیں دل ءَ کس نہ گندیت۔ مردم کہ تنگ کیت گڑا جاک کنت، بلے انچیں مردم است کہ ہر وہدا آیانی دپ پچ انت و جاک جننت۔ پہ جاکوئیں مردین و جنین ءَ اے گوشگ بیت کہ ژانگگ، بزاں سرگ کہ ہر ءِ ہیل انت، نزانت بیگاہ یا سہب ءِ بیل انت۔ انچیں دگہ یک بتلے است کہ خاص پہ ہما جنی آدماں گوشگ بیت کہ آ وت لوگ ءَ انت، بلے آئی ءِ دپ ءِ توار ماں بازار ءَ جکسگ انت۔ آ بتل چش انت، ہر بستگ ماں بان ءَ، گوشی ظاہر انت جہان ءَ، یا بانک ماں بان ءَ، دپ ماں دربان ءَ۔ جور پل سک ڈولدار و براہدار انت، بلے آئی ءِ بو سک بد انت و تاوان ہم دنت۔ جور پل ہما مردم ءَ گوشنت کہ دپ و لسان ءَ سک وش بیت، بلے اگاں کسے آئی ءَ گوں ہمراہداری یا شریداری بکنت، نپ ءِ بدل ءَ تاوان گندیت، بزاں آئی ءِ گپتار و کردار ءِ تہا پرک و پیر انت۔ کور دپ ءِ جور پل گندگ ءَ شر انت، دپ جنئے چارئے چو کچل ءَ زہر انت۔ یک مردمے شت میر ءِ لوگ ءَ مہمان بیت۔ میر ءَ وتی کاردار ہمساہگ ءِ پلو ءَ روان دات کہ چہ غریبیں ہمساہگے ءَ پسے پچ بگیپت و بیاریت۔ کاردار ءَ پس آورت، کشت و گراست۔ وہدے ورگ جاڑی بیت انت، میر ءَ مہمان ءِ دیما وتی مہمانداری و ہمساہگ چاری ءِ شان پیش دارگ ءِ واستا کاردار توار کت کہ ہمساہگ ءِ ہیالداری ءَ بکن، کمے نارشت روان بدے۔ مرچی ہم اگاں کسے دگہ یکے ءِ شریں کار ءَ وتی نام ءَ بکنت، گڑا گوشنت، پس پکیر ءِ، نام میر ءِ۔ یک نقصانے کہ بیگی انت، آئی ءَ کس داشت نہ کنت۔ پمیشکا گوشنت کہ تدبیر تقدیر ءَ نہ ترینیت۔ انچیں یک کسہ ئے ملیر ءِ دمگ ئیگ انت۔ کراچی ءَ آپ رسینگ ءِ واستا پائپ لائن ءِ کڈ کوچگ بیگ ءَ اتنت۔ ایشی ءِ ٹیکہ شاہو نامیں مردمے ءَ گون ات۔ شاہو اوشتاتگ ات و مزور کار کنگ ءَ اتنت۔ نزیک ءَ مارے ءَ چہ ہونڈ ءَ سر کشت و یک ورنائیں مزورے ءَ روک روک ءَ چارگ ءَ ات۔ ورنا کہ دیر شت، مار ءَ سر پدا ہونڈ ءَ برت۔ ورنا کہ نزیک ءَ اتک، مار ءَ پدا سر کشت۔ شاہو ہمے ندارگ ءَ چارگ ءَ ات۔ شاہو ءَ ورنا توار جت و آئی ءِ مز کشت و دات کہ مرچی تو کار مکن۔ ورنا ءَ باز جست کت کہ پرچا، منی میار چی انت کہ تو من ءَ کار ءَ نیلے؟ بلے شاہو ءَ ہبر نہ کت۔ ورنا ءَ وتی مز زرت و راہ گپت۔ وہدے چہ چماں اندیم بیت، شاہو ءَ مردم پرماتنت، مردماں مار کشت و سولی ءِ چک ءَ چگل دات۔ بانزے بال کنان آتک و ہمے ماری گوں چنگلاں چست کت و ہما پلو ءَ بال کنان ءَ شت کہ ورنا شتگ ات۔ شاہو ءَ مردم روان داتنت کہ برو ات بچار ات، مردم شتنت۔ اشاں دیت کہ ہما مرتگیں مار ورنا ءِ گردن ءَ پتاتگ ءُ ورنا ءَ ساہ داتگ۔ پمیشکا گوشنت کہ مرگ کہ کئیت، مرتگیں مار ہم کشیت۔ کنگ کہ گندگ ءَ سک سپادار ءُ اسپیت ایں، بلے آئی ءِ کار سلیں آپ ءِ توکا کرم شوہاز کنگ ءُ ورگ ایں۔ دومی کانگی انت کہ سکیں کارزوالیں مرگے۔ مردمے کہ ظاہر ءَ پاک ءُ پلگار بہ بیت، بلے اندر ءَ سلکار بہ بیت، گڑا چہ چشیں مردماں ہما مردم گہتر انت کہ چو کانگی بزاں گراگ ءَ آئی ءِ ظاہر ہم سیاہ بہ بیت ءُ باطن ہم سیاہ بہ بیت۔ گوشنت کہ چہ کنگ ءَ گہتر انت کانگی سیاہ، جند ءُ کارپدی یک رنگ انت۔ انچیں دگہ یک بتلے پہ ہما مردمان انت کہ مزنیں اگدہ ءُ منصبانی چکا وتا رسین انت، بلے آہانی کارپد انچین انت کہ آیانی اگدہ ءُ منصب ءِ حساب ءَ آہاں زیب نہ دینت۔ انچو کہ جڈی، بزاں ڈالیں مرگ، جونواریں مرگ انت کہ آئی ءِ برزیں بال ءِ مقصد ایوکا ہمیش انت کہ کجا مرتگیں جانورے آئی ءِ چماں بکپیت، پمیشکا گوشنت کہ جڈی ءِ بال ماں آسمان ءِ کنڈا، بلے چمی سک انت مرتگیں ڈنڈا۔ لہتے مردم وشمنی ءِ آماچ انت۔ آیانی ہیال ءَ آ سک زانتکار ءُ پہتہیں مردم انت۔ آ سرپد بنت کہ ادارہ، گل یا پارٹی آئی ءِ سوب ءَ الگ ءَ انت۔ ہمے پیما ٹی ٹی مرگ ءِ باروا گوشنت کہ آ شپا وپسیت، گڑا پاداں برزا کنت کہ اگاں آسمان کپیت منی داراں۔ روباہ ءِ باروا ہم ہمے مشہور انت کہ وہدے روباہ ءِ لاپ سیر بیت، گڑا آ سئے پادانی سرا روت۔ یک روچے یکے ءَ چہ روباہ ءَ جست کت کہ تو چارمی پاد ءَ پرچا زمین ءَ ایر نہ کن ئے؟ روباہ ءَ پسہ دات، من ءَ شمئے سرا بزگ بیت، اگاں من چارمی پاد ءَ زمین ءَ ایر بکناں، زمین جہل روت ءُ شما مرت۔ انچیں وشمنیں مردمانی باروا گوشنت کہ روباہ ءِ پاد انت کہ سرا ماد انت۔ گوشنت کہ پہ نقل ءَ عقل لوٹیت۔ بے عقلیں دجکا دیت کہ اپسا وتا نال کت، گشاد روگا انت، آئی ءَ ہم وتا نال بست ءُ وتی جندی لنگ کت۔ اے بے عقلیں نقل مروچاں نادراہی جوڑ بیتگ۔ اے نادراہی ءِ گیشتر آماچ نوک باہندیں شاعر ءُ ازمکار انت۔ اگاں یک نامداریں شاعرے ءَ شراب وارتگ، آئی ءِ اثرمندیں کسانیں شاعر ہم شراب ورنت۔ اگاں یک ازمکارے ءَ گنوکی ءَ نام کشتگ، آئی ءِ اثرمندیں مردم ہمائی ءِ وڑا گنوکی کننت۔ پہ انچیں مردماں گوشگ بیت، اپسا وتا نال کت، دجکا ہم وتا نال کت۔ بل اشاں ءُ بگر ہمایاں کہ پہ زانت وتی زبان ءِ توکا دگہ زبانانی لبزاں کارمرز کننت، چوش کہ ایران ءَ اٹائن، تگرد ءَ بچائن۔ پہ انچیں مردماں ما گوشت کنیں کہ گولو ءَ کبگی ملگے ہومان کت، وتی گام دست ءَ وت تاوان کت، نی تریت ہر کجا سٹک جنت۔ اگاں مردمے لوگ ءَ یا کارگس ءَ مپتیں پٹ ءُ ہنڈ بکنت، پر آئی ءَ گوشنت، دائم ءَ سنڈان ءِ کلاہ گار انت۔ مجبوری ءَ ہر ءِ پالام چہ بوپ ءُ نپاد ءَ کمتر نہ انت۔ انچو گوشنت کہ شد ءَ کام ءُ ناکامی، جوی ڈلگ ءَ ہم شامی۔ انچیں یک کسہ ئے است کہ بلوچانی نامداریں حاکم میر چاکر خان شکار ءَ شت۔ شکار کنان ءَ آئی ءِ سر انچیں جاہے ءَ کپت کہ بوپ ءُ گندل نیست ات۔ زمستان ءِ موسم ات، گوریچ کشگ ءَ ات، سک گوہر ات۔ میر چاکر خان ءَ ہر ءِ آتر بزاں پالام زرتنت کہ وتا پر بدنت۔ یکے ءَ گوشت کہ واجہ، اے ہر ءِ پالام انت۔ چاکر ءَ درائینت، گوہر نزانت میر چاکر انت، چیرا ہرانی ہاتر انت۔ ہاتر بزاں پالام۔ ہمے بتل ءَ بازیں دمگاں اے پیم ءَ ہم گوشنت، گوہر نہ تکیت چاکر ءَ، سٹی ماں چک ءِ ہاتر ءَ۔ اگاں یک مردمے پہ وتی سیاد ءُ عزیزاں تاوانیں کارے بکنت یا پہ وتی جند ءِ نپ ءِ ہاترا آہاں تاوان بدنت، چشیں مردماں کسو گوشنت۔ کسو ءِ کسہ چشیں کہ اے وشرنگیں کاڑ بلوچستان ءِ ہما دمگ ءِ نندوک ات کہ ہستیں زمانگ ءَ ایران ءِ توک انت۔ باہو ءِ حاکم ءَ پہ کسو ءِ سانگ ءَ نپر روان دات۔ بلے کسو ءِ براتاں نہ منت۔ حاکم ءَ لشکر کت ءُ شت کہ پہ زور گوں کسو ءَ سیر بکنت۔ کسو ءِ میتگ یک انچیں کوہے ءِ پشت ءَ ات کہ اودا روگ ءِ بس یک راہے است ات۔ ہمے راہ ءَ کسو ءِ براتاں سنگر بستگ ءُ نشتگ اتنت۔ حاکم ءِ لشکر ءَ چہ کوہ ءَ جہل وتی ارد ایر کتگ ات۔ میتگ ءِ دگہ یک راہے است ات، بلے چہ آ راہ ءَ بید ءِ میتگ ءِ مردماں دگہ کس سہی نہ ات۔ کسو ءَ چیرکائی نپرے روان دات ءُ ہما راہ حاکم ءِ مردماں پیش داشت۔ حاکم گوں لشکر ءَ میتگ ءَ پترت۔ جنگ بیت۔ کسو ءِ برات ءُ دگہ کسو عزیز جنگ ءَ کشگ بوتنت۔ حاکم ءَ کسو برت ءُ نکاح کت۔ شپ ءَ کسو بانوری بوپ ءِ سرا واب نہ کپت۔ روچ ءَ حاکم ءَ بوپ در ریچائینت، داں بوپ ءِ توکا چشیں ہچ چیز نیست ات۔ البت پینوکانی توکا، بزاں پکیانی توکا کرپاسی کلونٹانی کچل است اتاں۔ گڑا حاکم ءَ چہ کسو ءَ جست کت کہ تو پرچا چو نگیگ بیتگ ئے؟ کسو ءَ پسو دات کہ من ہچبر پکی ئیں بوپانی سرا نہ وپتگاں۔ منی براتاں پینوک ءِ بدلا منی بوپ ءَ کرگوشکی پٹ مان کتگ ءُ منی وراک کوہ گرانڈانی ونگ ءُ مجگ بیتگاں۔ حاکم ءَ کہ ہبر اشکت، حکمی دات کہ کسو ءَ گلمیداں بکنیت۔ کسو ءَ را گلمید ءِ سزا دئیگ بیت۔ ہمودا کہ کسو گلمیداں کنگ بیتگ ات، ہما جاہ باہو ءِ نزیک ءَ دنیگا است انت کہ آئی ءَ کسو ءِ جمپ گوشنت۔ مردم گوشنت کہ وہدے کسو ءَ گوشت کہ منی براتاں منا ہچ ءَ شات نہ بیتگ، گڑا حاکم چہ حیرانی ءُ زہر ءَ پاد اتک ءُ گوشتی، کسو پہ کس ءَ نہ بیت، پہ دری جود ءَ نہ بیت۔ بزاں یکے کہ پہ وتی کسو عزیز ءُ سیاداں نہ بیتگ، آ گوں دگراں چون شر بیت کنت؟ آ کہ بے تمبلی ءِ میار انت، سیتی تنگئی ءِ کشار انت۔ اے بتل ءِ پژدر چش انت کہ مکران ءَ ہور ءَ گورت۔ مردماں وتی ڈگار کشت انت۔ تنگہی نامیں مردے ءَ ہم وتی ڈگار کشت۔ تنگہی بے تمبلی ءَ ابید ہوش ءَ ہم زبہر ات۔ چندے روچ ءَ رند ڈگارانی کٹگ ءُ تیجگ پتک انت ءُ ہر یکے وتی لوگ ءَ تیجگ ءُ کٹگ آہاں آورت۔ بلے تنگہی ءِ تیجگ ءُ کٹگ گار اتنت۔ تنگہی ءِ لوگ بانک چہ بازیں دلمانگی ءَ اوپار ءَ سرگوست ءُ شت کہ ڈگار ءَ چاراں باریں مئے کٹگ ءُ تیجگ چون انت۔ ڈگار ءَ شت دیتی کہ تنگہی ءَ توم و چنڈتگ، بلے رندا آکوشی نہ کتگ۔ کاہ ءُ ریماں کٹگ ءُ تیجگانی ول چیر ترینتگ انت۔ جنین ءَ سک بد اتک۔ تنگہی چش ءِ چیرا واب ات، بکچہ ئی درتکگ ات۔ جنین ءَ چہ بکچہ ءَ مگراز کشت ءُ تنگہی ءِ ریش چت انت ءُ مگراز پدا بکچہ ءَ ایری کت ءُ وت لوگ ءَ شت۔ وہدے تنگہی چہ واب ءَ بست کنت ءُ دست ءَ دیم ءَ ترینیت، حیران بیت ءُ دل ءَ جیڑیت کہ بلکیں من تنگہی نہ آں۔ عصر قضا ءَ تنگہی پاداں گران لوگ ءِ پلو ءَ شت۔ دل ءَ جیڑان ات کہ اگاں تنگہی لوگ ءَ انت، گڑا من کئے آں؟ لوگ ءِ نزیک ءَ کہ رست، تواری جت، چکاں، تنگہی لوگ ءَ انت؟ چہ لوگ ءَ آئی ءِ لوگی ءَ پسو دات، تنگہی اشیں ادا نشتگ۔ ترا زاناں گوں تنگہی ءَ کارے است؟ نی تنگہی ءَ وتی تنگہی نہ بوگ ءِ سرا پک بوت کہ تنگہی و لوگ ءَ انت، گڑا الم ءَ من تنگہی نہ آں۔ تنگہی دیم پہ وت کس نہ زانت کجا شت۔ پمیشکا چوش ہم گوشنت کہ سرا اگاں بے عقل ءَ کتیں کارے، گار مہ بیتیں من تنگہی وڈاں۔ پیکلک یک کسانیں چہ جنگ ءَ کمکے مستر ءُ پرورنگیں مرگے کہ ٹولیانی شکل ءَ تریت۔ ہر وہدا شور ءُ جاک کنت۔ اگاں یک مردمے چہ وتی زور ءُ قوت ءَ گیشتر جاک بکنت یا چہ وتا زورآورے ءَ ٹکر بزیرت ءُ مڑگ ءَ سراپ بکنت، مردم آئی ءَ سرپد بکننت، بلے آ مردم ءَ مہ مرینیت، گڑا پہ ہما مردم ءَ گوشنت کہ پیکلک شیر انت، 44 مرد ءَ جلتگ، 40 ءَ ماں سرین ءَ، چار ءَ ماں راستی پنجگ ءَ۔ گوں پیکلک ءِ بتل ءَ ہور اگاں پہ پٹک ءَ ہچ گوشگ مہ بیت، گڑا اے گوں پٹک ءَ ناانساپی یے بیت۔ پٹک جون ءَ سک کسان انت، بلے آئی ءِ توار سک تیز انت۔ پٹک ءِ عادت انت کہ چہ یک درچکے ءَ دومی درچک ءَ پریات کنان ءَ روت۔ پٹک ءِ درور ءَ گوں ہما مردم ءَ دئینت کہ دریشاپ کنان ءَ کئیت، بلے ساعتے ءَ رند سارت بیت ءُ نندیت۔ پٹک ءِ کسہ چش انت کہ پٹک ءَ کنر ہکل کت، وتا مور بدار کہ من پیداکاں۔ بزگیں کنر ءَ وتا مور داشت کہ گوں پٹک ءِ نندگ ءَ من مہ کپاں۔ دمانے گوست، درچک ءَ توار جت، بیا من وتا مور داشتگ۔ پٹک کہ کنر ءِ چک ءَ نشتگ ات، درائینت ئے، من و مہلہ اتکگاں۔ گڑا درچک ءَ گوشت، پٹک ءِ ہکل ءُ دل ءِ سندگ، چو بچی ءَ آہگ تاکے ءَ نندگ۔ گوشنت کہ مار وارتگیں چہ ساد ءَ ازیت۔ اگاں کسے چہ یک مردمے ءَ دھوکہ بوارت، آئی ءِ بیسہ چہ ایدگہ مردماں ہم روت۔ پمیشکا گوشنت کہ کٹاں ترسینتگاں، آپاں گوں ہپاں وراں۔ جنینے ءَ گوں وتی لوگ واجہ ءَ گوشت کہ منا نیپگان انت، پہ من بٹے بجن ءُ بیار۔ مرد ءِ دل ءَ نہ ات، بلے لوگ بانک ءِ بازیں کڈن ءُ شگاناں مرد ءَ تپنگ زرت ءُ پہ شکار ءَ شت۔ برے اے گورم ءَ شت، برے دگہ آپے ءِ سرا، بلے مرد ءَ بٹ دست نہ کپت۔ ناکامیں دلے واتر بوگ ءَ ات کہ اناگت ءَ آئی ءِ چم کنگے ءَ کپت انت۔ مرد ءَ تپنگ زرت ءُ کنگ جت۔ کنگ زدگ بیت ءُ کپت، کیژگ ءَ لگت۔ مرد ءَ کنگ چست کت ءُ گوشت، کیژے نہ کیژے تو بٹے ئے۔ بزاں تو اگاں بٹے نہ ئے ہم تو بٹے ئے۔ ترا یل دیگ نیست۔ اے بتل ہما جاہ ءَ ہم کارمرز بیت کہ تیاریں مردمے نزوریں مردمے ءَ بگوشیت کہ تو دزے ئے یا تو چش ئے۔ آ ستم سوگند بوارت کہ من دزے نیاں، بلے آ ہچ پیما مہ منیت ءُ وتی ہبر ءِ سرا بوشتیت۔ ارزن یک کاہے کہ ایشی ءِ دانا درشنت ءُ ورگ ءَ کارمرز کننت۔ ہمے وڑا زرت انت۔ کلنڈو ءُ سورو ہر دوئیں زرت ءِ قسم انت ءُ ایشی ءِ ہشکیں کانڈیل ءَ کڑب گوشنت۔ اے دانانی ورگ ءَ مرگ سک باز کاینت۔ ہمے مرگاں گیشتر گونڈیں چک یا جنین آدم گوں اشکرانی ءَ گلین انت۔ درچک یا دریچک پہ چشیں داناں سک پر رچنت۔ درچک یا دریچک جنگ ءَ ہم گوشنت، بلے گیشتر دریچک زرگور ءِ واستا کارمرز بیت کہ کسانکیں مرگے، چکی سوتے ہم پریشی است انت کہ زرگور ءُ زرد کبائی، اگاں دانگے دان مگوائی، منی تئی جنگ انت سبائی۔ روچ ءَ کشار ءَ درچک یا دریچک یا زرگور جنگ نیلنت ءُ شپ ءَ ہیک کشار ءَ تاوان دیاں۔ یک جنین آدمے است ات کہ سجہیں روچ کشار ءَ درچکی گلینتگ اتنت۔ آئی ءِ لوگ واجہ بے تمبلے ات۔ آسیدگ ات ءُ لوگ ءَ نشتگ ات۔ جنین آدم روچ ءَ درچکاں تنگ کتگ ات، شپ ءَ لوگ ءَ شتگ ات۔ لوگ ءِ چلوپگ ءُ کنور ہم ایشی ءِ سرا اتنت ءُ پہ لوگ واجہ ءِ چار ءُ گدار ءَ ہم مجبور ات۔ ڈگار ءِ کار، لوگ واجہ ءِ ہزمت ءُ وسیگ ءِ رنڈ ءُ پرنڈ، چکانی دلسیاہی، آسر جنین تنگ اتک ءُ گوشتی، روچ پہ درچکاں مبات، شپ پہ ہیکاں مبات۔ کرک یا کرگ یک درچکے ءُ چندن ہم یک درچکے۔ کرگ ءِ بر ورگ نہ بیت ءُ نہ ایشی ءَ ساہگ است۔ چندن قیمتی انت۔ ہمے ڈول ءَ بودی ئیں جنین باز انت، بلے نابود ہم است۔ نابود ءَ کرگ ءِ درور گوشنت ءُ بودی ءَ چندن ءِ درور دئینت ءُ گوشنت، ہر جن کہ جنے بیتیں، کرگ ہم چندنے بیتیں۔ مردم چہ برات ءَ مجبور انت۔ براتانی ہاترا نشارانی چلوپگاں ہم کنت۔ خاص کستریں برات کہ گیشتر نشار آئی ءَ وتی نوکر سرپد بنت۔ پمیشکا گوشنت، ہاترا براتانی، نوکراں نشارانی۔ لسبیلہ ضلع ءَ یک کورے است کہ آئی ءَ ہنگول گوشنت۔ ہمے کور ءِ سرا گورانی یک زیارتے است کہ آئی ءَ ہنگلاج گوشنت ءُ ادا ہمک سال چہ سندھ ءُ ہند ءَ گور پہ زیارت ءَ کاینت کہ ہمے آہگ ءَ ہنگلاج یاترا گوشنت و زیارتیاں یاتری گوشنت۔ یک زمانگے دز و ٹیک باز ات، گڑا یاتریاں گوں وت پان پان بزاں گارڈ زرتگ ات۔ یک رندے زیارت ءِ موسم ءَ مدامی پیما ہندو پہ زیارت ءَ اتکگ اتنت و ہر یک ٹولی ءَ گوں وت پان پان زرتگ ات۔ یک ٹولی یے پش کپت، اے ٹولی ءَ گارڈ نہ رستگ ات۔ اے ٹولی حبا اتک۔ چہ حبا اشاں پہ وت یک پان پانے و وتی سیادے گوں وتی پجیا زرت۔ پان پان ءِ نام جنگو ات۔ جنگو ءَ گوں ٹولی ءِ مردماں گوشت، من شمئے پان پان آں، بلے من ءَ یک عادتے ہست کہ من دیراں زہر گراں۔ بلے اگاں گندئے زہر گپتاں، گڑا 40 مردم ہم منی دیما داشت نہ کنت۔ اگاں دز و ٹیک اتکاں، گڑا منا کڈن بکنیت، داں من زہر بگراں۔ کاروان کمے دیما کہ شت، اشاں جاہے داشت۔ جنگو نشتگ ات و چلیم ءَ کشگا ات کہ دزاں ارش کت۔ ہما مردم کہ حب ءِ نندوک ات و اشانی سیادے ات، آئی ءَ بلوچی زانتگ ات۔ آئی ءَ جنگو توار جت۔ جنگو جہر گر، دز انت۔ بزاں جنگو زہر بگر کہ دز اتکگاں، بلے جنگو سہی نہ ات۔ دز و ٹیکاں مردمانی مال پلت و شتنت۔ اناگہا جنگو ءَ چلیم ءِ جند یک گورا و سرکیل دگہ نیمگے ءَ دور دات و چست بیت۔ لٹے زرتے لگت کرگ و رگتاں لٹ جنگا۔ جنگو زہر و گپت، بلے ہما وہدا کہ دز شتگ اتنت۔ چشیں جاور و عادتاں جنگو ءِ زہر گرگ گوشنت۔ مروچاں ہرکس پہ اگدہاں ہدوناکیں۔ لہتے مردم اگدہانی سرا رسینگ بنت و لہتے وت رسنت، بلے گیشتر مردم کہ اگدہانی سرا نندنت، وتی مقصدا شموشنت و ایوکا وتی جند ءِ نپ و پائدگانی باروا پکرمند بنت۔ ہزارانی توکا یکے اگاں وتی ذمہ واریاں بہ ماریت، چونہا بلوچی دود ءِ مطابقا اگدہ زیرگ مزنیں ذمہ واری لیکگ بیتگ۔ ہما مردماں کہ اگدہ زرتگ، گڑا پراہاں بلوچاں گوشتگ، آ مرد کہ زیرنت اگدہاں، نئے مرتگ و نئے زندگ انت۔ دو برات وت مہ وتا ڈگاری ءِ سرا اڑ اتاں۔ ڈگار ءِ نام ات کلیری ءِ ڈگار۔ دوئیں برات دیوانے ءَ نشتگ اتنت کہ ڈگار ءِ پیسلہ ءَ بکن انت۔ یک براتے ءَ گوں دومی ءَ گوشت کہ من ترا ڈگار ءِ کشگ ءَ نیلاں۔ دومی برات ءَ درائینت، من چاراں تو چون منا نیل ئے؟ اش انت من کائیگراں بندگاں۔ مرد ءَ وتی دست کائیگرانی بندگ ءِ وڑا تاب و ریس کت انت۔ دومی برات ءَ گوشت، بوج کائیگراں۔ اے برات ءَ پدا دست ءِ سرا کائیگرانی اکلگ ءِ اشارہ کت۔ ہئی ٹک ٹک ہئی۔ آ برات ءَ وت آس کشت و گوشت، کائیگراں بوج، اگاں نہ بوج ئے من ترا کشاں۔ آ برات ءَ پدا ہما جواب ترینت، ہبر برز شت۔ ہما برات ءَ کہ وتاس دست ءَ ات، زدی چکت، وتاس ءَ آس برت، مرد ہمودا دیوان ءِ توک ءَ مرت۔ مروچی ہم اگاں انچیں جاورے بہ بیت یا ہبر ٹہگ ءَ مہ بیت، گڑا گوشنت کہ ہبر ءَ کلیری ءِ ڈگار مہ کن۔ انچو کہ ما اول سرا گوشت کہ بتل کوہن نہ بیت، پرچا کہ بتلانی توکا کارمرز بوتگیں نام، چیدگ، بزاں علامت جوڑ بیتگ انت، انچو کہ شادی کور بے ایمانی، بے سمائی، حرام واری ءِ چیدگ جوڑ بیتگ۔ جور پل ءِ وڑیں مردم مروچی ہم چاگرد ءَ باز انت۔ ابی کوہ مپتیں نام، بزاں نام مزن و کرد کسانیں مردمانی چیدگ انت۔ استا یارک تاں روچ مروچی ہم پہ لاپ ءَ گون انت، بلے آئی ءِ ظاہریں نام دگرے۔ مروچی ہم لب کلات ترین انت۔ مروچی ہم اگاں کمان تیر مہ بارت، بزاں ناس چہ باسکان انت۔ ہمے پیما پہ راج ءَ تاوانیں مردم کسو ءِ شکل ءَ مروچی ہم است انت۔ کنگ و مائی ءِ وڑیں کردار مروچی ہم مئے چاگرد ءَ است انت۔ برز بالیں جڈیانی مروچی ہم مرتگیں جون شوہاز کن انت۔ دگہ ہم بازیں بتل است انت کہ گوں مئے چاگرد ءَ داں روچ ءِ مرچی ہم ہمدپ انت، چوش کہ گرتگ شیرا منجو ءِ چیرا، ناکوزتک دلانی بند انت، تریزتک گونڈلاں گوند انت و کٹاں ترنسینتگاں، آپاں گوں ہپاں وراں، وام ءِ مات و پت نہ مرتگ و دگہ بازیں۔ انچو کہ من پیسرا گوشت کہ من وتی جوازات ءِ پدا چیزے بتل ءُ آہانی ماناہاں شمئے دیما کاراں۔ ہما کہ من اشکتگ اتاں، شمئے دیما آورتاں۔ من اے وشمنی ءِ آماچ نیاں کہ من باز زاناں۔ اگاں منی سر 99 دیگا گرستگ، بلے انگت گوش ءِ بن ہامگ انت۔ ماہتاک بلوچی لبزانک، اکتوبر 2004۔ History maker Balochi.